السلام عليكم ورحمة الله وبركاته. एक बार फिर आपके खिदमत में बड़ा मैं सत्ता कर शेरा कैप्टन कैन यू पिक मी फ्रॉम माय लोकेशन या श्योर आई विल बी देयर एज सून एज पॉसिबल मेरा टूर एक वीडियो मेरा बनने का डावड़ा कड़ा دا درکشی ڈرائیور دے دا خیرا او پہ سوالے بسی وزو دا خیرا دا سٹارٹ کو مونگا دا خیرا پدی لوکیشن وانی میں موزو کم دے کی جی سوالے اگر دینا بس سوالے را کے جو اگر با خفل زیت رسو امون دا بدا غیب اسی ملائی گی ویڈو اسکیپ کوئی نا ویڈیو بھی لائک کوئیم شیئر کوئی بھیم اور چینل بس خاما خواہ سبسکرائبر کی سیدہ داد بس سر لئی دیدہ خیرہ دا برا سو لیف سٹ بتا دیگو لار رن غلط شوا اس فوق دی بل سیڈ گو داران بگیڈیر خطرناک لگے دلے لار رن بیا غلط شوا اخفل منزل ترا ورسی و اس پسوار لئی دنگو دیگن نیکس ویڈیو دخیر شروع کی رنگ را غیدہ دے Good morning, Captain. Can you pick me from my location? Yeah, sure. I'll be there as soon as possible. ویڈیو سکیپ کوئی ما ویڈیو لائک کئی اور شیئر کئی دمال گروہ سرا اور چینل ہم نہیں سبسکرائب کرے نو چینل و سم سبسکرائبر کئی اور بیل آئیکن نشان و سہم دباؤ کئی کتاب سے دوں گا ہر نوی ویڈیو اگر نوٹفیکیشن راضی دے خیرہ اللہ اکبر देगी बस सवाल नहीं दे उसके जो
په دې سکرین باندې کوم لوکیشن دا سفر یو دی رنګي په دې لوکیشن باندې موږ دا سفر لري غوښته رسوږه.